Ami Rabah, je me présente, Mohamed Lamine Basset, ancien joueur, l'entente de Colo. Ami Rabah عرفته l'année 77-78 نهار لعبنا لاكسيسيون واللي كان لي الشرف باش كنت معاه حضرنا معاه في الاحتفال تاع الصعود تاع لاكسيسيون تاع نقولوا CMC وين صارت واحد اللقطه وعمي رابح سما شغل ما قعدت نتذكرها تيرمو فيدال ليكيب وقدم تضحيه وقدم كما نقول انا امور للقل لا توصف. لاني اللي طلعنا فيه هو كان في الفاسيار هذه سما شغل نكته كان في الفاسيار مليح كي صفى الاربيد لا فينال ما صدقش باللي طلعنا ندخلوا الفاسير نلقاو عمي رابح مغاشي رغم منا من الفرحه نطنا كل من بعد نفر ونبكي ونعملوا في عمي رابح بالوعد. انسان متواضع ولد بلاد رياضي معروف من جدو لوالديه. Tout d'abord, je dois me présenter. Monsieur Boulemden Saïd, ex-capitaine d'équipe du 8KFC de Colo. Donc aujourd'hui vous me rappelez le bon vieux temps, là où le football est toujours roi. Donc ici à Colo, les gens aiment le football et aiment leur équipe. Et je cite parmi les anciens dirigeants qui ont œuvrer pour l'accession de notre équipe en division nationale. Il y a des dirigeants qui sont morts, rahimahumullah. Il y a des dirigeants qui sont encore en vie. Et je cite l'exemple de Ami Rabah Younes. C'est un ancien dirigeant, un bonhomme très sympathique. Il ne rate aucun déplacement et il ne ménage aucun effort pour donner un plus à notre équipe. نقدم نفسي سي بركات علي un ancien joueur de Kourou dans les années 80 jusqu'à 95-96. عمي رباح كيما نقولوا احنا نعرفوه بجيلو جيلو كان تقريبا تقدر تقول لا فامي نتاعنا. احنا ما لحقناش عليه كي يلعب الفوتبول واش هو عشنا معاه ديجا حنا صغار في ليكول نعرفوا عمي رباح. قالها الاخر كان في السطات تقدر تقول عمي رباح تقدر تقول هو الفوتبول في القلب. الله يبارك. نعرفوه من نهار كنا صغار ديجا انا نعرفوه بالك من 10 حتى نهار كبرت خلاص حتى نهار عندنا نتلاقاو. وبالنسبه لينا حنايا كيما نقولوها كيما تقدر تقول بابانا تقدر تقول جدنا تقدر تقول معروف كان ينكوراجينا كان ديما حاضر في لي ماتش تقدر تقول عمي رباح سي ان سامبول في القلب. تقدرش تقول ديجا نعرفوا بكلمات سي ان غران جوار نسمعوا به حنا ما لحقناش عليه يقولوا سي ان غران جوار ونعرفوا حنايا قالها الاخر كاين فامي فهمت. بالنسبه لي انا كي تقول عمي رباح قال اون فامي كنا ديجا من الصغر نعرفوه تربينا معاه طلعنا معاه وكبرنا معاه حتى قالها الاخر حتى لدرك ما شفناهش درك دوبوي بالك 5 ans ولا 6 ans. Je suis un ancien joueur algérien عبد الحق. عمي رباح على كل حال نعرفوه باللي كان لاعب قديم في
الفريق، ويسمعوا عليه غير الخير. تما كان لاعب لاباس به، كان لاعب ممتاز، يحكيو لنا عليه لي زونسيان. بعد حنا لحقنا عليه كمسير في الفريق، كان ديريجون في الفريق، وبعد اشتغل عمل في الملعب في الستاد، وكان يعاملنا كيما ولادو. يعس علينا كي نخرجوا من الباستير، كي ندوشوا، نشف راسك، نشف رجليك. على كل حال يعني بكل صراحه تما انسان في المستوى، انسان اللي كان يحب لي جان، كان يحب الفريق، يفرح كي تربح ليكيب. كما يقول واحد انسان كما يقول واحد اب بمعنى الكلمه. وسي دوماج نساوه في المده الاخيره، نساوه وراه يعاني شويه مسكين من المرض. نتمنى له ان شاء الله الشفاء العاجل، وربي يطول له في العمر ان شاء الله. Je me présente Boukrarine Abdelrahman, journaliste au quotidien Liberté et ancien joueur de l'équipe du UFAC de Kolo. J'ai connu, ancien joueur dans les catégories jeunes. Je n'ai pas eu la chance de jouer dans les catégories seniors. J'ai connu Amir Rabah Younes, alors que j'étais footballeur minime. Je le connaissais bien avant. J'entendais parler de lui parce que j'étais jeune. Je ne l'ai pas vu jouer, mais j'ai entendu parler de Amir Rabah Younes. Il était un bon défenseur. Il a fait, il était depuis les années 50 en tant que joueur. Après, il n'a jamais quitté le milieu sportif Colliote. Il était dirigeant, après avoir été joueur, il était dirigeant de l'équipe. Il était notre garde matériel. Il travaillait bénévolement. Et je le connaissais les catégories minimes, cadets, juniors. Il était toujours proche de l'entente de Kolo. Parce que c'est un vrai sportif, un vrai supporter de l'équipe. Et on le connaissait aussi dans les tribunes, par ses huées. Il était très chauvin. Il n'acceptait pas la défaite. Il voulait toujours gagner. C'est mon témoignage. Il mérite une reconnaissance en tant qu'ancien joueur, en tant qu'ancien entraîneur, ancien dirigeant de l'équipe. Il n'a jamais quitté l'équipe. دي حسن لاعب قديم من أمي ربح جيلو يونس. عرفتو في أمينيم 65، أول سينياتير نتاعي في الكوك سبورتيف 65 ل 66 67 68 ما داروا لا فيزيون 67 68. بقى عمي رابح دايما معنا في سورتو مع لا كاتيجوري اكاديميين. ومن بعد عمي رابح بقى معنا المشوار كامل لحتى ل 80، لحتى لاكسيسيون لي زاكسيسيون الكل حضر فيها وضحى. كان هو اللي دايما ينكوراجينا وبداش من هنا وعمي رابح معروف لاعب قديم، وحنا ما لحقناش عليك يحكيوا عليه. كان من ابرز اللاعبين في مع الكوك سبورتيف ولافونير كوليوت ابري لو كوك. وعمي رابح بغاني على التعريف، وهذا هو واش نزيدو. هيا L'ancien joueur de l'Avenir Colliote qui a été créé l'Avenir Colliote en 1923. Il faisait partie de la première équipe, c'était mélangé كانوا arabe وكل شيء تعرف الاستعمار. في la deuxième guerre mondiale حبس الكل، il y a plus de football. Ça a été créé en 1946. Il y a eu ce qu'on appelle l'Avenir Colliote qu'on appelait le Nidam. C'était Nidam, dont Rabah faisait partie, il jouait là de Kouroub el-Khir. Vers la fin des années 40, début 50, je crois les 48-49, on a créé le COC, Club de Sport Colliote. Rabah faisait, il y a eu la fusion bien Nidam et
il y avait une seule équipe qu'on appelait le Coq. La révolution. Moi, je suis parti, je suis plus resté en Algérie. Rabat a continué. On a vu, j'ai joué avec lui. C'était un bon demi. Voilà. On a été Younes ولا عيطوا جيلو. وعلاش عيطوا له جيلو علاش؟ والله ما نجمش نقول لك باللي عرفته انا من اللي عرفته ايوا لقى سمعنا عيطوا له جيلو صافي ميم با كيسابلي يونس نعيط له جيلو ايوا من بعد جي سي سيتي يونس. فوالا بون واش نقول لك très aimable, très social, très... C'est tout. Pour moi, c'est un grand frère. Je me présente Azoun Chérif, ancien joueur تاع لوكاسي. ولينا الحكاية على جدك. هكذا. جدي وي. عمي رابح c'est un ancien joueur. C'est un ancien comité de polo. تعذب على ليكيب هذيلا ومشى مع ليكيب هذيلا حتى شبع. وانا نظن واحد ما تفكروا وواحد ما دار له تكرير. لي زونسيان جوار هادو ناسي الناس بزاف. وعمي رابح يقعد عمي رابح. نخدم روحي العمل اللي دوز معاه لاعب كرة قدم كيما نقولوا بروفيسيونيل انترناسيونال. بون عمي رابح نعرفو كوم ديري انا نسمع به ما نعرفكم جوار ولا ديري نعرف كوم ديريجون بصح كوم جوار ما نعرفوش بصح يحكيو عليه غير بالخير ومنا سي دارني طون ولا ديريجون جلال يروح للستاد معانا ويديريجينا ويعطينا النصايح ويعني فريمون كان اكزومبل pour les jeunes. Le cas de Amir Rabah, un excellent dirigeant qui a su quand même mener sa mission à bien. Et pour l'histoire aussi, l'accession de notre équipe, c'est grâce à la préparation qui a été faite par un ancien dirigeant qui est mort, Allah yarhamou, Ammi Hassan Souiki. C'est une équipe cadette. Et après, les joueurs sont devenus des juniors. Et après les juniors, c'était l'équipe Fagnon. C'était cette équipe qui a su faire la relève à Colo et a su accéder en division 1. Ça c'est pour l'histoire, pour ne pas oublier les anciens dirigeants qui ont fait du football vraiment... Ils ont fait du football, comment dirais-je, je ne trouve pas le mot pour qualifier ces dirigeants, mais c'est grâce à eux que notre équipe est en division nationale. Merci. تكريم ما كان ما يدير له تكريم كي هادو ما كاينش الناس نتاعو لا جينيراسيون تاعو راه عاد صدير ما بقاش فوتبول راح ولا في يد البانديه ولا في يد البانديه ولا لي زونتربرونور هادو ولا Normalement. Normalement, le meilleur deux c'est la troisième fois les demander mais l'association elle a pas mal c'est le maire normalement c'est le maire puisque l'équipe راح تخرجت من c'est le maire normalement هو اللي يدير له تكريم ما يدير له بكادر ولا باش ما باش نطلبوا له الشفاء هذا هو. Amir Rabah aussi, c'est un ancien dirigeant que j'estime beaucoup. Et ce que je souhaite, c'est que l'autorité de Colo doit se pencher sur ce problème pour honorer ces gens-là pour ce qu'ils ont donné au football coliote. Merci.
عليكم. كنت تشاهدوا في هذا الروبورتاج القصير من إنجاز ولدي يانيس، وهذا اللي كما نقولوا احنا روندوماج مون بير يونس رباح. الروبورتاج درناه انا ولدي يانيس، روندوماج مون بير يونس رباح اللي توجور على قيد الحياة. وهذا الروبورتاج نشكر جميع من شاركوا فيه، قدماء اللاعبين لوفاق القل وجميع كما نقولوا حنايا اللي كانوا مسؤولين في الرياضه وسي، كاين حتى صحفيين وكاين حتى ناس من مدينه القل. انا هذا الشريط هذا وهذا الروبورتاج درناه باش نفكروا باللي هذا الانسان هذا خدم البلاد، خدم الوفاق. الحمد لله الوفاق وصل الى واحد المستويات كبرى، وراه اليوم راه مريض، نتمنى منه الشفاء العاجل ان شاء الله. ونشكر جميع الناس اللي سقساو عليه واللي حوسوا يطمنوا عليه. نقول لكم باللي عمي رابح راهو بخير الحمد لله، يطلب منكم الدعاء برك، هذا هو، ربي يشفيه. ونشكر جميع من شاركوا في هذا الروبورتاج اللي شاركوا فيه، نقول لهم ميرسي بوكو على هذا السوتيان هذا وهذا كما نقولوا حنايا لي تيمونياج اللي فرانشمون يقيس القلب. وكاين ناس اللي راهم كما نقولوا حنا مازلنا نذكروهم كيما عمي حسن بيشا، الله يذكره بالخير ان شاء الله، ربي يجعله شفاء واسع، كيما عمي حسن سلسول كذلك. وكاين عمي حيون، كاين كما نقولوا حنايا عمار الزواز، الله يذكره بالخير، عمار فنوش. هاد الناس لازم ما ننساوهمش. ونبلغ انا كما نقولوا حنا غون ميساج، رساله للمسؤولين، مسؤولين مدينه القلب، نتكفلوا بهاد الناس هذولا، يعطوهم قيمه، لانهم هذو قدموا ما اغلى عندهم، قدموا كل شيء على الوفاق، لان الوفاق حاجه كبيره. ونقول للجمهور نتاع ناس القلب نشكرهم بزاف، وسيله يسقسيو على دائما على بابا، يسقسيو عليه دائما. نشكرهم جميعا، نشكرهم كذلك. نشكر واحد الاخ الصحفي جمال بوديس اللي دائما كثره يسقسي على بابا من بعيد ومن قريب. واش نقول لكم تهلاو في والديكم، اللي عنده بابا حيت ولا يتهلا فيه، اللي عنده بابا ميت ربي يرحمه. هذه هي الرساله واش نقول لكم. وعمكم رابح يونس الحمد لله العائله نتاعو دايره به، ونطلب من المسؤولين، دائما نطلب من المسؤولين يديروا له موان اوماج عليه، او يديروا له ان جوبيلي، ولا ما عمباليش واش يديروا، مي او حاجه اللي باش هذا الانسان هذا يحس باللي هذا ما راحش جهده في الميدان ولا في التسيير ولا. الحمد لله. الله يرحمه سي خالي طه المسعود وسي من مؤسسين وفاق القلب، الله يرحمه، الله يوسع عليه ان شاء الله. هذا واش نقول لكم، ميرسي بوكو. وهذا سي ان بتي روبورتاج برك كما قلت لكم باش نهديه لبابا، نقول له يا بابا ربي يخليك ليا وربي يخليك للعائله نتاعك، ربي يشفيك ان شاء الله. احنا في يوم العواشر. هذا هو. السلام عليكم. ميرسي.